matam kolo wala pagwam tarik matam kay patam kay panaham kay panasam kay de waqta pore da Hussein razi Allah taala nu na deshe che kala lasam tarik ma kham ke shahadat Hussein sha matam kolo wala dang bali ra kon ko bana matam kolo wala la pakhar dao gachar ka nahi yakinan ذکر حسین کو او دا ذکر حسین په وجہ دا د عزت درد او غم او خفقان رسیدلې دا 10 تاریخ نه بعد دا پکار وا لیکن باز نقطدان خطیبان وای وای شاید دا دې دا پارا ماتم کې چمم با حسین شهید کو سنگا شهید کو به کلا غداری په ول سر سنگا کو چې غداری ول سر کوکړه حسین شهید کنو به پورونو ته واپس شو حقیقت هم داره چې قاتلان حسین هغه خلق دی چا چې حسین رضی الله تعالی عنہ ته خطوط ولیکل حسین رضی الله تعالی عنہ ته دعوت ورکړه حسین رضی الله تعالی عنہ ته ویې تراشه زموږ قائد امام امیر لیډر رهبر رهنمای پیشوای حسین رضی الله تعالی عنہ چراغ اگر خلق بیا دا یزید پا صف کی قلارو دا حسین رضی اللہ تعالیٰ عنہ خلاف بغاوتو کا اگر خلق قاتلان حسین دی زمان عزت سامعین من دا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ شہادت تم خراج تحسین پیش کرو دا سیدنا حسین شہادت تم خراج تحسین پیش کرو ذکر ددوارو کرو زکا فاروق اعظم پا یکا محرم شہید تے حسین پا دس محرم شہید تے کدا دس ہنسینا ایک اوپا سے بیا صفر اور زیرو پا دکی گے کدا ذکر حسین نہ ذکر فاروق اعظم اوپا سے بیا ذکر حسین نہ پا دکی گے انیم گڑے کوتا پا دکی گے تو ذکر حسین سارا ذکر فاروق لازم دے تو ذکر فاروق سارا ذکر حسین لازم دے والو ذکر پکار دے او مارن تا بار بار دا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مناقب فضائل بیان کری دا حسین رضی اللہ تعالیٰ عنہ سر حالات و کیفیات و صورت و سیرت و دارت کردار من بیان کرے حسین رضی اللہ تعالیٰ عنہ نواس رسول دے دام دا حسین فضیلت دے حسین رضی اللہ تعالیٰ عنہ زمان پیغمبر دا جگر گوشا دا فاطمہ تو زہرا لخت جگر دے دا ہم زمان دا حسین رضی اللہ تعالیٰ عنہ عصمت و بلندی دا حسین رضی اللہ تعالیٰ عنہ دا خاندان رسول صدا دا ہم دا حسین عصمت دے حسین رضی اللہ تعالیٰ عنہ دا عدیس وی دے دا ہم دا حسین فضیلت دے حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا شا زمان پہ غمبر پہ خوشحال شا دا ہم دا حسین عصمت دے حسین دا پیدا عشق نباد زمان پہ غمبر دو گڑان علان کا خوشحالی کرے عقیقی کرے دا صدقی کرے دا دام دا حسین عصمت دے حسین پیدا شا پاگا باندنوں کے خودو والا سما معبود پیغمبر دے دام دا حسین عصمت دے حسین پیدا شا پیغمبر خدا گور ترا دے لور توئی پل بچے ماں ترا کا غیر کے واغستا دام دا حسین عصمت دے یواز غیر کیا غستل نا پیغمبر خدا حسین تا وقت کے عزان کرے دے دام دا حسین عصمت دے حسین رضی اللہ تعالیٰ رو پیدا شا پیغمبر خدا پلا یو کجورا واغستا پخلا مبارکا کی لندکڑا تو ٹولو نا پیلا اگا لندکا جورا حسین تا پخلا کے ورکا گھٹی تا گھٹی حسین تا پیغمبر ور کرے دا دام دا حسین فضیلت دے زہر الاعلان ویما گلاو الفاظ کے ویما حسین عصمت والا فضیلت والا دے لیکن حسین اگا نیک بخت دے اگا خوش بخت دے اگا بہترین انسان دے پا مقدس مکہ چدا چاہ گیڑے تا دا ٹولنا پہلا غزا دا پیغمبر یا آپ مبارک تلی دی اسیدنا حسین دے دا واحد حسین دے دا چاہ گیڑے تا چھ رنبائی تا دا پیغمبر لو آپ مبارک تلی رنبائی تا سا
آقا مدانی گھوٹی وال کرا پی جانے گھوٹی کجورا کجورا مبارک کجورا خلا مبارک کے وارستا نرم کرا او دکانو مبارک کو باندے لندہ کرا او اے حسین رضی اللہ تعالیٰ نو تا خلا کے وار کرا حسین رضی اللہ تعالیٰ نو اگا اچھو پلا او اگا دکان مبارک تو حسین گیڑے تا ناری دام دا حسین اسبت تے لیکن سویما حسین اسبتونا دادی نواز رسول دے اسبت تے بشر خدا سوئی دے اسبت تے وقت ورطازان پہ غمبر کرے دے اسبت تے کھوٹی آقا ورکڑے دا اسبت تے خدا تول اسبتونا سانوی طرح چکی دی پتویما طرح چکی دی پتویما مرتبہ کی دی تو تولونا لے اسبت تے حسین دادے چھے اصحابی رسول دے رمبے فضیلت دادے چھے صحابی رسول دے وائے صحابی رسول دے نواز رسول دا عظمت دے لیکن پہلا عظمت صحابی رسول دے ورے کہ صحابی نوے رشتہ کار آمد ندا کہ حسین صحابی نوے رشتہ کار آمد ندا زکر ندا تو نوسے یادے دا پیغمبر تردے ابو لہب نجات ورطا نشتا دا پیغمبر تردے دا حسین نکردے دا علی پلار دے ابو طالب مسلم شریف کی حدیث دے پیغمبر وی ماں پا جہنم کی کولی دا ابو طالب دا علی پلار دے پیغمبر گواہی کئی جان نمی دے دا حسین نکدے پیغمبر گواہی کئی جان نمی دے پتا اولا گے دا رشتہ بات کے دا ایمان پیرا دے رشتہ بات کے دا صحبت پیرا دے رشتہ بات کے دا بیعت پیرا دے رشتہ بات کے دا تا پیغمبر رفاقت پیرا دے رشتہ بات کے دا تا پیغمبر ملگن کیا پیرا دا دور اسبتونا دا حسین پتوے ممرتبہ دی پہلے نمبر کے عصبت حسین دادے چھ صحابی ہے رسول دے وائے پہلے عصبت دادے چھ صحابی ہے رسول دے چھ صحابیت تے لرشی بیا رشتہ کارامت نہ دا چھ ایمان نہیں البتہ چھ ایمانی چھ ایمانی منگ اگر رشتے دومرا قدر کو کہ 1400 سال بعدم چرتا منگ تا پا مخ سید راشی منگ دا قدر تعظیم و احترام دا پار ادری گو منگ دا سید قدر کو دا سر تاج کنو دا سر بولی کنو دا سر کو دولی کنو دا زرٹا کوری کنو زکی کنو چه دادا پیغمبر خدا اولاد دے خاندان آل بیت سر تعلق دے ایمان ای 1400 سال بعدم سید منو چه ایمان نی دا علی پلار ابو طالب نمانو 1400 سال بعد سید منو او چه ایمان نہیں دا علی پلار ابو طالب نمو مسرد ایمان دا مسرد صحبت دا تو حسین عصبت و فضیلت طول پر پلا مرتبہ وانا دویم نمبر کی بھی پہلا نمبر کے صحابی ہے رسول پہلا نمبر کے سرے صحابی ہے پہلا نمبر کے سرے صحابی ہے رسول اسے یہ خبر ہو کر عربے والا وہ نور نالا بولنا حسین صحابی دے دا دا پاس فضیلت بیا دا دے کہ صحابی نہ بات دے سرے نواس رسول دے نو دیتا نورن علا نور وینا دا لا عظمت شو لا فضیلت شو ہاں سخلق تاتا دو حسین رضی اللہ تعالیٰ عنہ ذکر کئی بچپن ذکر کئی معصومیت ذکر کئی حالات ذکر کئی تو پیغمبر پیار و محبت ذکر کئی پیغمبر خدا اگر دیکھ کے نولے تا ذکر کئی تو وہ گھر زولے تا ذکر کئی آقا مدنی ورتا دا منبر نہ رکھو شوے تا ذکر کئی وہ پیغمبر خدا جد دنیا نہ رخصتی دو
اغا زمانہ کے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ عمر شپک کالو سو کالو مات توجہ ساتے سو کالو اغا من دل دنیا نا رخصت شا حسن دا تو کالو حسین دا شپک کالا زندگی کو خلق ذکر کئی مولای پا منبر ذکر کئی زاکر پا امام بارک ذکر کئی واعظ پا واعظ ذکر کئی مقرر تقریر کے ذکر کئی خطیب خطابت کے ذکر کئی مصنف پا کتاب کے ذکر کئی دا شپک کالو والا زندگی ہر سڑے ذکر کئی چل شپک کالو زندگی ختم شی چل بیا کردار حسین ذکر کئی وانسر واقع نکا کو بلا ذکر کئی واقع ذکر کئی کربالا والا کربلا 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 تا چه سیدنا حسین تلو و اغا زمانه که دا حسین عمر اتا پانزوز کالا ده اتاون سا سو کالا ده اتاون سا چه تواسا اتاون سا پیغمبر وفات که دو دا شپکو کالا حسین ده او چه کربلا تا حسین تلو نا اتا پانزوز کالا ده زدا تا پوس کوم چې یا په د شپږو کالو ماشوم توپ ذکر کوي یا د 58 سال په عمر کې په کرم و بلا د میدان واقع ذکر کوي سنیانو خور او کې درمیان کې 52 سال کردار حسینی ذاکر نه ذکر کوي عالم نه ذکر کوي خطیب نه ذکر کوي مقرر نه ذکر کوي ولی نه ذکر کوي سبحان اللہ یا تے مشن نواز ثابتی دی بل مشن تے نہ ثابت حسین چے پیغمبر چے وفات کے دا دنیا نہ رخصت دا سبق زدا کے حسین دا سو کالو دول وائے سو کالو شپگو اور کار کو مالا واتیا چے کے دا دکار پالا پا واتیا کے حسین دا سو کالو دے تاون تاسو ته حسین ماشومتوب ذکر کوئ د کار مبالا واقعه ذکر کوئ په منځ کې 52 سال دي دا به نه ذکر کوئ درمیان کې 52 ساله زندګي نه ذکر کوئ ذاکر خو بالکل هم نه ذکر کوئ خطیب لا پته نشته مقرر کتلی نه دي مصنف لیکلی نه دي راشا زدہ حسین پچپنم ذکر کوما زدہ حسین دا کرم مالا واقعیم ذکر کوما لیکن درمیان کے 52 سال زندگی کے حسین و کردار صدی کشتا حسین و کردار پارو کشتا حسین و کردار اسمانشتا حسین و کردار علشتا حسین و کردار معاویہ عمر لکشتا درمیان کے 52 سال زندگی دا 52 سال زندگی اگر لگ ذکر کا تا تا با دا مشن اقنواز پتا اولگی تا تا با خلا پتا اولگی چه دا 52 سال زندگی چه کلا ذکر شوا چه مشن اقنواز حقو سچتے 52 سال زندگی چه کلا ذکر شوا تا تا با پتا اولگی چه دا صحاب اکرام و غلامان نو کران رشتی نیمانو کے دا اہل بیت سر محبت کولو والا دی صدیق اکبر یوزن منبر ترا دے پا منبر رسول اخطا خلق ناس دی چه صدیق اکبر با خطبر ولی تو جو می ورستا صدیق اکبر خی طرف تو کتا کس طرف تو کتا مخامخ تو کتا صدیق اکبر سترگی اگد اوخ کنا نمیشوی سوک کاری نا خلق دوبارا وی صدیق خود پشر ہوگا پدریم دلوی صدیق خود پشر ہوگا صدیق خود پشر ہو نکلا ممبر رسول نراخ کتا شا بہر قوتا دوری حسن و حسین لگ یادی پخارو کے لوبی گئی صدیق اکبر را پر تکر سپائی کر سانسر راو تمیم پر کی راستے حسن ادرولا کس راستے حسین ادرولا صدیق اکبر اگن آباد خود پشو روکنا خود پکے ہوئی دا مدینے خان کو کتاس و چرتا سیرت کا پیغمبر کو رے سیرت کا پیغمبر با صدیق کیا نہیں کسورت کا پیغمبر کو رے جتا رکھتا حسن کا کو رے دستا رکھتا حسین کا کو رے سبحان اللہ اکبر حسن را ولی خلاص تو دری حسین را ولی دس لاس تو دری دا عقیدت و دا محبت اظهار دے
că aceasta bavă-n sală zândăgi zicăr și bea fobada patanăgi ce Siddiqda Hasan sara muhabbat căre, Siddiqda Hussein sara muhabbat căre, Siddiqda Hussein pa dekpe purta căre de, Siddiqda Hussein pa ogate nule de, Siddiqda Hussein pa membare rasul khe jole de, Siddiqda Hussein da ehteram da para, membar prekhau de de lam de ra kushwe de, bea da de kirdar patanăgi, Faruk-e Azam رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت تے فاروق اعظم ناستے اکابر اس مشران صاحب اکرام ناستے میٹنگ او مشورہ شروع دا پدے کے عبداللہ ابن عمر را دے دربان ورطوئی تننا اجازت نشتا اگر کا عبداللہ دا عمر زوئی دے اتوئی تننا دلو اجازت نشتا زکاة کابرین ناستے مشران ناستے شورا او میٹنگ شروع دے اجناس شروع دے دادا دلات دو اجازت پنوی عبداللہ ابن عمر پار ناستے انتظار کئی پدی زمانہ کے حسین را دے عبداللہ ابن عمر سرہ ملاوشا حسین ننوزے عبداللہ ابن عمر ورطوئے پاننا مشران ناستے مشورہ شروع دا زندہ ملاقات پنیت را گرے ما لیکن ابو جان اجازت نہ دے کرے زمباہر ناستے ما حسین باہر کے ناستہ کرچے میٹن ختم شا عبداللہ ابن عمر ننوزا حسین رضی اللہ تعالیٰ نو پدرشن قدم کے خودا حسین جیسے کا پدرشن قدم کے خودا امیر المومنین فاروق اعظم تو حسین کا تعظیم کا پارا پکپل سے اترے گا حسین توے رازے زان سر کینو خبر شروش و حسین توے سکے مراقلے اور توے امیر المومنین سنت ام اشرا کرے انتظار نو کستا سو میٹنگ ہوئے جلاس و مشورہ و زباہر کے ناس تمہا انتظار ہوتا عمر ورطوئی تا انتظار والے کو حسین ورطوئی یا امیر المومنین ما انتظار زکو کا چستا سوئی عبداللہ پار ناس دے اغم انتظار کا امیر المومنین سبا پدر کے تا تصور او خیال را دے چتا امیر المومنین زوئی دے تا عمر زوئی دے اے انتظار کئی تا اگر سوئی کو بقا واقع انتظار کئی چتا سرستا سوئی نشو ملاوی دے سچنتا ملاوی امیر المومنین جواب ورکا حسین تیوازے دا علی سوئی نئے پل کے تدن نبیل وسیم یہ تیوازے دا علی سوئی نئے دا نبیل وسیم حسین سمازوئی عبداللہ دا پارا با دروازی بندی گی حسین تا دا پارا با دروازی کلم نبندی گی دا باون سال زندگی دا سیدنا حسین ذکر کی یا پر دا دی پتا لگی چه حسین دا امیر المومنین سارا سمرا محبت دے او دا عمر دا حسین سارا کم محبت دے بہرحال کہ باون سالہ زندگی ذکر شی باون سالہ زندگی ذکر شی بیاد شیعت و ترابیسیت فلسفے ختمی کی منکرت و دیر ختمی کی تاغی درو ختمی کی کسے ختمی کی تشیعت و رابیسیت تا مذہب بنیاد ختمی کی چاچٹان عمر ابو بکر عمر عثمان پسے کنزل کری دی پیادا ثابتی کی چہ حسن تا ابو بکر مقتدی دے حسین تا عمر مقتدی دے حسین تا سیدنا عثمان مقتدیان دی چه دادا ابو بکر و عمر و عثمان مقتدیان جی ہاں کہ باون سال زندگی شروع شی او خلقو تے بیان شروع شی بیادا دیکھا پر واضح پتا لگی چه سیدنا حسن شپت میاشت امیر المومنین شا شپت میاشتو کے سبایانو راپیزیانو شیعگانو راتلل با سازشون بیکول او حسن رضی اللہ تعالیٰ عنہ تبیوے چھتا تیار شا منگ دا معاویہ خلاف لشکر کشی کو جنگ کو معاویہ سے اغستا دا پلاو سارا جنگ کرے دے لہذا منستا سارا ملگریو دا معاویہ خلاف پا جنگ ہوگا کلچ حسن تا پتا اولا گے گا دا پل کتاب نہ دویم دا پل کتاب حوالم نہ پیش کو مذہب شیعت کتاب خلاصت المسائب نوے ماں
Hasan ce poișo, ce bolo vala și la candi, la pesianti, Hasan paha de închiuve, Wallahu, în amu abiata, hairul li, din baula în lavina, iasrona annaha, lișia, Hasan pohde, la deșia canona mata mu abia pe tarote. باون سال زندگی چی شروع شی بیا ودا دی پتہ لگی چه سیدنا حسن وای چه ما تا ماویہ بہتر دیو اس نہ وای اول دا اللہ پر ذات قسم تے گاو والله ان معاویہ تا خیر لی ماویہ زما دا پارا بہتر دے چانا من هاولا الذین یزعمون انهم لی شیعا اگا کسانو نا کم چه دا خلق وای چه من شیعانی علیو من دا اہل بیت سر محبت تے اگر نمون تدا بہتر دے کہ باون سالا زندگی شروع شے دقن کتاب نہ نویم دار سنت کتاب نہ در شیعگان کتاب در رجال کشی نہ بے شیعو دا مذہب کتاب رجال کشی نہ بے بیا کو پتہ کو لگی چھے معاویہ سا رسول ہی قولو والا یو حسن دے دویم حسین دے یو حسن دے دویما حسین یو حسن دے دویما حسین دریم رازی اولان دے ما پا مانسیرا اوگئی کے تقریر ہو کر پنر پئی انشاءاللہ دا تقریر نہ بعد مجلس کے یو صاحب ناس کو ووشیہ لیکن لوگ دا سنیانو شکر دا سنیانو کہنا سنو ماتوی مفتی صاحب زمانیو قبوس دے ماوی کو آیا وہ تقوس چی شروع کب پورا یو گنتے اعتراضات کر یو کو او ما پا تسلی سر کرسی کے ناس تو او یو گنتا دا غد اعتراضات جواب دا تو بیا الکا گواب کیا کہ داراب دا ما تو چې هغه چې حسن صلح کړې دا حسین رضی الله تعالی عنہ صلح کړې دا وې جم کو شوې صلح علی کې چې جم شوې وې صلح کې نو خو دا مطلب دی چې جم کو مانے کړه صلح کې نو دا مطلب دی چې جم کو مانے چې جم شوې دی ما وې آو جنگم منو او زمان دا پختانو روایات دی چی یو زن صلح اوشی او دا صلح نباد چی خلق پا اگا معاملہ کی خبر پی اگا منافق و شیطان نمونو وکسانو اپس کے جنگ ہو کر تاسو تارے کچھ والاو وکسانو خلو کے جنگ ہو کر مشران راگ لو دارے صلح ہو کر روغه وکړه سوله وکړه ورغاړي ستل او ورته ویل چې یو بل ته زړه نه وباسي اوس د دې نه بعد یو سړی راځي یو له مو یې د تاسو جنگ تاسو دا ویلو تاسو دا ویلو تاسو حال په ته چې تاسو سره جګړه کړې و بېمان وای هغه کس ته تاسو شیطان وای کړو چا تا و سره په تاسو وای کنه وای ما غته مال جنگ منو سلام منو غسل نه بعد خبرې کولو والا شیطان چا شیطان دے بہرحال گفتگو اغل تکے گا ماغتم ہوئے تو 1400 بعد تو معاویہ تبر راہ کے تو پیغمبر خدا نو اسے تو حلیس وی حسن خط اولی کا تو پل کتاب دم دوے تو مذہب شیعت کتاب دوے ماں خط کے اولی کو معاویہ زبتا سر سل حکومہ ستا سے قدر زم معاویہ مقبل زینا پس پن کاغذ باندھ نکل ہو گا دستا خط ہو گا نواز رسول دوئی او دا پیغمبر وزیہ تچے سل حکے کم شرائط تک دے ما دستا خط پہل نہ کرے دے شرائط منظور دی تو ما تدرز انتقابو کا زبا حاضر حکومہ انتخاب تو کا زبادر زم حسن سے بولتے تبا نرازے زبادر زم زکا چھے تبا ما سر بیعت گر کے زتا سر بیعت او حسن یوازے نرے تلے
Sayyidana Hasan Zansara Sayyidana Hussein Raziyallahu Ta'ala Aw Hussein Raziyallahu Ta'ala ho awwal sara Hasan awwal sara da Hussein aw da Hasan da fauj sarbara Qais ibn Sa'd ibn Ubada da fauj sarbara laal da Muawiya Raziyallahu Ta'ala ho Zaid ibn Dimashq da darbar Muawiya ke da khalq o dawlan de در طولو نفیلا در سیدانا امیر محاویه پا لاس که پدیز وقتی بیعت گولو والا یو سیدانا حسن دی سیدانا حسن چه بیعتو که حسن رضی اللہ تعالی مهو حسین تو کتا ورطوی کم یا حسین فبائی حسین تم ادری در بیعتو که حسینم ادری در محاویه پا لاس که خود در بیعتو که دا دیر دوارو دا بیعت نباد دا فوج سربرا دے قیس ابن سعد ابن عبادہ سیدنا حسن عبتو کتا اتوی کم یا قیس قیس ادری دا فبائی بیعتو کا رجال کشیوانا ہوئی فلتفتا القیس الالحسین قیس فوجی سربرا دے اگد حسن فزے حسین تو کا دیس اڑی کو خلم بیا چکا وطائم بیا چکا عثمان امون بیا چکا حسین تے ہوگا وطا سلافتہ دا بوجی سربارا دا چی پارنسٹاپ سمرا نشائی دا یو کرنلو دا بریگیڑیر نشائی ندی اللہ ساتھ تا بولا چی پارنسٹاپی اگا حسین تو کتو او هغه په خامہ خاطاسې کو ځکه هغه لاسونه دې دې یاد کړه په دې دې یاد مېدان دې دې یاد د ملګرو قرباني دې دې د ملګرو سلونه کوې دې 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 هغه په زورګونو خلق دې دې ملګری چې دغه یې کینې دوی شې دې د جنگ د میدان منظر دې تلې دې خامہ خامہ د هغه ملګرو په جذبات او احساسات کو هغه حسین کو کتو سو کم حسین دربار کے قدرے دا معاویہ رضی اللہ تعالیٰ کیس توئی کم یا کیس تبائے کیس قدرے گا دا معاویہ پر لاس کے دا بیعتو کا سکر بیعتو کا فا انہو امامی معاویہ سبا امام دے باون سال زندگی زکر ذکر کئی کدہ حسین بچپن ذکر کی کربلا ذکر کی پمنز کے باون سال زندگی نہ ذکر کئی ولیکن منز والا زندگی ذکر کا بیاتے دا پتہ لگی چہ حسین علل اعلان ہوئی چہ زمفتدی ما زمان امام معاویہ دے زغاز سپائی ما ریپر اور لیڈر میں معاویہ دے زمورید ما زمان مشر معاویہ دے زمفتدی ما امام معاویہ دے زکشر ما مشر زمان معاویہ دے زلیوان ما مشر چاپر سے معاویہ پر سے جی ہاں پیا پتہ لگی چہ معاویہ یواز امام نہ بلکہ تا امامانم امام دے باون سارا زندگی ذکر شیدہ حسین پیا تیتا پتہ لگی چہ معاویہ صرف امام نہ دے دا امامانو امام دے معاویہ دا امامانو پتہ واسا دا امامانو معاویہ بیعت کیوں گا دا معاویہ لاس کے خود او شل کالے دا معاویہ پا اتباع کے دل کری تابداری کے دل کری ما پہ خبر کے مویلی پڑی رو زیانو کے مویلی وزیر اعظم پاکستان جناب عمران خان سے اتنا چاہ تپوستو کم پر سوشل میڈیا باندیا گا کلپ شتا چاہ ورطوے واقعی آپ نے کہا ہے کہ میں معاویہ جیسا حکمرانی کروں گا طرز حکمرانی معاویہ جیسا ہوگا میں حکومت معاویہ جیسا بناوں گا وزیر اعظم پاکستان عمران خان ورطوے میں تو معاویہ کو نہیں جانتا
زخ معاویہ نہ پی جنم معاویہ سوک دے مالا کو پتہ نہ دی مالے چلو مالا پتہ دا تا معاویہ نہ پی جنے ستا دا معاویہ سر سومہ دا دا معاویہ ذکر قرآن کے دے حدیث کے دے دا اسلام تاریخ کے دے او تا دا یورپ دا یورپ مسلو کا دے اتم تاریخ دے بطول دنیا نا خلق حج کرا دی شام نا عراق نا فلسطین نا یمن نا مدینے نا تبوک نا دنیا نا خلق را روان دی حج کرا روان دی اتم تاریخ دے سیدنا حسین کعبہ پرے خودا قبلے پرے خودا خانہ کعبہ پرے خودا عربات پرے خودا حج پرے خودا سفر شروع کو دکوفی طرف تا روان شا ویلو والا وی وجہ صدا مالے حسین یب دیتا وی چسو پورے ورطا معاویہ پا حج کارے گا پا معاویہ پا لاز کے خودا بی آجے کلے دے چکر خبر شا چکر معاویہ سوئی دے یزید دے ناغر سلم و جبر آیا روح کارا شا پیا حسین حج نکہ تا سلم دے نا پی آواز کن تکڑے دے پتہ نہ ورتا کو فکر زمانہ سر خطرہ دا لیکن ذہن کے دادی چھ اس پتخت دار باندے اس پتخت باندے یزید دے سوچ تو دا چھ یزید ظالم دے سبدا ظالم خلاف آواز پرتا کو اب کرے میں عمر منا کا حسین خدری منا کا منا نشا روان شا دقل دلتا رفتا کوفی تا رفتا سمزل کوشا مزل نوستا پدارک خطر آگے مسلم ابن عقیل خطر کرے چھے کوفی خلق و منصر غداری اکنا او حسین رضی اللہ تعالیٰ عنہ تیپے چھے تواپس شاو زخوی شہید کرم ما شہیدے یا تواپس او خط ملاو چھے چھے حسین رضی اللہ تعالیٰ عنہ کا خلق و اکتوے چھے شہید شوے دے مسلم ابن عقیل
تاریخ والا وای د آل سنت تاریخ کوم شتا د آل تشیع تاریخ کوم شتا فاراد الرجوع حسین اراده وکړه چې واپس کېږم اراده وکړه واپس کېږم چا چې مون سره وعده کړې وا چا چې ویل قدم باړاو هم تمہارے ساتھ ہے اب خلقو غتارو قدم بڑھاؤ ہم تمہارے پیچھے سے غائب ہے اگر تیسا شو حسین رضی اللہ تعالیٰ عنہ فآراد اللہ دا مسلم ابن عبدین رونو ورطبی چے من بدل لو کردار حسینیت دارے چے بدل لے یواز بنا لے چے تاسو زی حسین بس تاسو دلال ملگری تاسو سارا بازم روان شک قراء مقام طور سے دا قراء دا دی زینت والا دی یو لار کوفی تا تلیلا او دوی ملار دمشق تا تلیلا با دی فیکی ورطا عمر ابن سعد را دی عمر ابن سعد دا عمر دی عمر ابن سعد عمر بخار یو شی بی جانی دا عمر ابن سعد سوک دی دا دا سعد ابن ابن وقاس اغا صحابی چه نسو عشرو مبشرو کرده دا اغا صحابی زوی دی عمر اور توی حسین چرتا لخکر دا یزید اغا سرده چرتا وی کوفی لزم ولزی بی عد کوما و بی عد را سر خلق کئی خلق و خطون را لی گلی سمر را لی گلی حسین وی اتل لزر خطون را لی گلی اتل لزر خطون چا در لی گلی دی فلان فلان را لی گلی عمر ابن سعد ور توی لگزما لخکر کیو گورا چا چې خطونه لیکلي وو هغه د یزید په دفتر کې وو ورته اوس حسین پوه شو چې غطاري کولو والا د کوفې خلق او دا په خپل کتاب نه نه خلاصه مصائب نه ویم د شیعګانو کتاب ته وایي حسین چې چا وجلې هغې کې د مکې یو سړی هم نه و شامی فقی یو سڑی منو لیسا فیهم مکیون ولا شامیون ولا حجازیون بل کلهم کوفی طول دا کوفی غلط او کوفا غا زمانه که دا شیعگان اومد دا دوکه ور سر اوکرا حسین رضی اللہ تعالیٰ نو اغا زمانه کیم بی تاریخ کتابونو لکلی لس حوالی دا آل سنت دا کتابونو شتا لس حوالی دا آل تشیو دا کتابونو شتا حسین وی یا ما دا یزید سارا مخامخ ملاو که ناغا پلاس که بلاس که دا ملیات کرو دا تاریخ دا جلالی سنت دا جلالی تشیو دا زکا پتو ارتا اولا گینا چه غدار یزید نا غدار اگلی چه چا خطل کلی و نم دا غا پسر کیونا یا ما مدینه تا واپس که یا با دور فوجی سر برا مالا کافر و سرحداتو تا اولی دی انتا بجن کو تفصیلاتا به نظم دوم راویم چه